یہ پکار تو بدا بندکا بدا ہم پابندی پا مدینہ منور دا زار ہم پابندی پا مدینہ منور دا اللہ دے زید شفا دے وہی دا مرضونو پاک صفا دے زید شفا دے بند کا بدا پکار تو بدا دادا تو بھی دا قبل دلو او دروازہ دا پکار تو بدا بند کا بدا ہم پابندی پا مدینہ منور دا زار ہم پابندی پا مدینہ منور دا بیمار خودل تکی رغیگی پا مدینہ کی زار دلتا مخوگ نبی اسیگی پا مدینہ کی پکار تو بدا بند کا بدا وی دا نبی کور مونگ لخیستا شفا خان دا نبی کور مونگ لخیستا شفا خان دا وی پکار تو بدا بند کا بدا ہم پابندی پا مدینہ منور دا زار ہم پابندی پا مدینہ منور دا مسلمانانو تو بگار شئی درب عذاب دے حسین دی کے گرفتار شئی درب عذاب دے حسین دی کے گرفتار شئی درب عذاب دے یہ پکار تو بدا بند کا بدا خلقو استلی دا اسلام مجناز دا وی پکار تو بدا بند کا بدا ہم پابندی پا مدینہ منور دا اے انسانانو تو بگار شئی مسلمانانو تو بگار شئی اے مومنانو تو بگار شئی وی کرونا وائرس بیماری دیر کستلی دینا وی وی کرونا وائرس یہ دبی دینانو نرا خور شو وی پہر طرف لک دور شو دارات جوڑ عجب پیغور شو وی نمچ مسلم و کافر یوزے گیروی نگرانا نمچ مسلم دفحشی اڈی کولاو شوی و دبی دینی اڈی کولاو شوی دشیطانی اڈی کولاو شوی وی زکا پا منبان دی نازل دی عذابنا گرانا زکا پا منگا ید پیغمبر طریقی لاری نبی زمونگا پا حال جاڑی تل د دنیا غم کے ولاڑی وی مسلمان دلتا دانگریز پیشن کوی ناگرانا مسلمان دلتا سوک زناگانو کی اختشو سوک پغلاگانو کی اختشو پاپا حاشانو کی اختشو خزی سر توری بازارونو ترازی ناگرانا خزی سر توری تل ہمیشہ گوری فلمنا
هم د سنځرو اوازونه د پردو خزو تصویرونه وای موبایل کې ګوري خود عذاب پیرازی نگرانا موبایل کې ګوري یہ بندہ درب خانقاه بدا هم د نبی لار کو صدا دا د قیامت یو علامه دا وای قیامت نزدې ده کړه درب عبادتونه یارا قیامت نزدې ده یا سادی رحمان دا نصیحت کړه وینا جمیل دا حقیقت کړه زبیو دا आवाज اوچت کړه مدینه هم مکه شفا غی کلری نارو